تسكوني هاليلويا كل ما تسكت تسأل እግዚአብሔር ከቁርአን ጋር ተዛረበላይ ሃሌሉያ ኩላን ሐቂና ንሽለይ ክንጸልይና ሃሌሉያ ክንጸልይና ንሽለይ ክንጸልይና እግዚአብሔር ይስተመስገን ይሁን ሃሌሉያ ሃሌሉያ ነትለ እግዚአብሔር መንፈስ ሀለ መስላህ ለቃጫጭና እንዕድሙና ከምን አጣልን ታወይ ሃሌሉያ ንሽለይ ንዕመት አዋጅ ክንውጂና ሃሌሉያ እዛ ዓመት ዝምተሽ ኢንሳን ሐምሸን ይዛት ዘለ ሃሌሉያ ተሕሳን ወጣን ዓመት ሃሌሉያ أبز عمد زغدش الإسلام حمشن يمسكدار عمد هاليلويا أبز زغدش الإسلام حمشن عمد بين خيط ساقر اللي عملوا يطلعون غيره بين خيط ساقر اللي عملوا بين خيط ساقر اللي عملوا نزلنا كافي كهذا الساقر هلا ما كذب بنا بساق الساقر يقولوا هاليلويا بين خيطك كت الساقر بلا بين خيطك كت الساقر نسنا كهذا الساقر هاليلويا إجابة كم كيلو من إسرائيل هاليلويا إنه أجل الساقر أنت تابوت إجابة تابتوا يا دامس مثل جزء أنت محل تبجتات كدارين اليوم هاليلويا شعوب كل عبدك تسابق يوم اليوم هاليلويا الزعامة هاليلويا رواية دامس ربيك صراحة تسابقها كتسابق يوم رواية دامس قريبة هاليلويا نزلناكم يوم تسابقوا لأن إسرائيل كان قلتي درهم معلوم نغلون نقلون حزم تساكين وقوتهم الزعامة تزغى مش زلك أفريقيا تسابق مش እግዚአብሔር ይመስገን ይሁን ሃሌሉያ ኢየሱስ ጌታ ወርካለን ያካውን ጌታ ይባርኩ መዘምራን እግዚአብሔር ይመስገን ይሁን ለእግዚአብሔር መንፈስ አብዝቦታለሁ ክብርን አምላክ ለሙዓንቲ አርስተይ ክብር አምላክ ዝብል ክብር አምላክ መዘምራን እኮ አትናሚ እኮ ዝሙሮ ነው መዘምራን ሁሉ ዝሙሮ ነው ጌታ ይባርኩ ሃሌሉያ ሕያው መንፈስ ቅዱስ ምሳኹም ነው ሃሌሉያ ትመንፈስ ሓደኝ ነው ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ይመስገን ይሁን ሃሌሉያ ሃሌሉያ ከመዘ ዝምር ከመዘ ስርዓት ከመዘ ይቋጻጸለ ዘይቋጻጸለ ኢየሱስ ሃሌሉያ ተበጀወኒ ሃሌሉያ እግዚአብሔር በፍቅሩ ዘንድ ሓነኒ መዝብል መዝሙር እግዚአብሔር ይመስገን ይሁን ሕጅውን ክብርን አምላክ አርስተይ ፍቅር ክርስቶስ ይዝብል ቃል እግዚአብሔር ካንተ ይመስልኩ ለተቃተሉ ወይሞ كمزيبل إفيسون المعرف يسقطك ثلاثة كبعصر شو الشغل بليه بمنفس عبتنا وش تسب بحالي من تخت برتعو كرتي حبتي كبرو هبكم تسألني عنه كريستوس عبد بخو بإنك مئتي كحدر أبفغري سور سيدكم تسريدكم مس كلاتهم قدسان مدفوعون منوحون معماقون قماتو انتاي مخانو منتي
بنت مستوعب كتقولوا أمور بتاع نفتت حالة تبلع فقر خريستوس كتفتوا كسع كله من عد أملاح من أنتي كتملوا اسألي الله جابر السبس قال يسوس قويتاي مغنياتو جيزة سلازي مني كنت فيكم كتتحاربوا لهم من باب ترستاق مالتي جابر السبس قال أبزي أتي ملأختي يحجون جميع خساع زود فقر خريستوس مردع زبيل تعمل أختي نساء فقر خريستوس مردع فقر خريستوس مردع لبيت كريستيان نحن حج أوريدي نفسنا بيت كريستيان عن شوكينا عن ثانينا بيت كريستياننا محبرنا نحن أتعبي محبرنا زلنا سلتي نفسه مس محبر كريستوس قصوا قبل مع سكونة تمسحهم زلوا نفسها مس محبر كريستوس قصوا قبلوا نسخة محبر كريستوس يعملوا كريستوس قاعد يزاروا المحوري بولوا يس سلذي تام محبر فقر كريستوس كتردع إيدينا فقر كريستوس كتردع إيدينا فقر كريستوس مستردعنا زخمون نجارنا أنت فقر كريستوس مستردعها هابني تحدو جبر اللي تحدو أيلا جامعنا يا سلام أدرجلين ستي جبرنا يتحقق مغنياته كريستوس اللي حطوا معينك كل مسخر من كان زابر نتحدث وجهك بهذا كذا كل زيد بالناي سلازي نا كريستوس فقر اللي حطنا دينا انتنا نحن جزار اسمه نا جزار اسمه نسخة خاطر توري كريستوس بعتنا ديكا عاي تقبلني خا نسخاتهم مسحاب كريستوس هذا خافي نسال كبرنا عملا سنادي فقر كريستوس مردع تعملتي جميلة كساع زوجو فقر كريستوس تدعتنا دينا جزار سنا خنهينا زلنا خنهينا هاليلويا سنادي جابر استمسكني يقول أبزي ما نفتزي فقر كريستوس كجاب صخامنا كبرنا عملا خبز قال تحلت تبلع فقر كريستوس كتفتوا نفرد تحلت تبلع نتفرد كاي زلها نتم عالم تفرد زلو نتي منفساوي فتاة فرد كاي زلها نتفرد كاي زلها على عملا نقول حلف الزمن ناي كريستوس فقري نزيخ تفتوا انسلي عنه كبلا تسألكم فقر كريستوس سنة حلف تبلع فقر كريستوس اسكهم تقولوا تمسحوا زلو حلف تبلع فقر كريستوس كتفلت أتسألين كان نقولوا نفردت حلف تبلع فقر كريستوس كتفلت أتسألين كان نقولوا نقول نفردت حلف تبلع فقر كريستوس عفقر يسوع كسادين أتسألين كان نقولوا عفقر يسوع كسادين أتسألين كان نقولوا فقر تسفع عليها فقر يسوع تسادين عليها كابيت كريستيان حليفة نبيت سبكة كابيت سبكة حليفة نقرب بتها كقرب بتها حليفة نام حجر آمين فقري شو تسديدا فقري هاليلويا فقري شو تسديد عوشتهم يتليكم اللهم اسمه هاليلويا بعد باولس بفقر كريستوس تتقلل السبيل إذا فقر كريستوس تنادعته باولس أبزي كري إكيسونن محمد إكيسونن فقر كريستوس كري يقولنا أبزي باولس أبي إكيسون مسكنة قال حوات رخيبوا لنا نتم حوات مسرح من تعلم نتم حوات رخيبوا مسعامكم سي منفس قدس لا تقبلكم هاي منفس قدس كم زنوك عيفلتنا تايدا بخلوا تتلقوا بنا يوحنس تنقات يوحنس دا بتدحري زلزلتي كتزالوا شعوخهم مسمره أعطاه أمبر لهم منفس قدس تقبل لنا هاليلويا كابوتا لنا بقى تزالوا تنبهوا لنا እግዚአብሔር ይመስገን እዚህ መጀመሪያ ቤተሰብ ሰዓቶይ ስለዚህ ክርስቶስ ሶሪ ጳውሎስ አቤተሰብ ሰዓቶይ ዝለሆም 12 ሰባት ይረዩ 12 ዓመት ይረዩ ነው ከዚህ በኋላ መንፈስ ቅዱስ ምስ ዳው ሰምራለው መንፈስ ቅዱስ ከዘለውን
አይደለም መስከረቱ ሳይሆን ዘሎ ሃሌሉያ መንፈስ ቅዱስ ተተመደ ካለው ታይኩም ወደይኩም ክብርና አላ ምክንያቱ መንፈስ ቅዱስ እንተዘይ ሁሉ መንፈስ ቅዱስ ልሳና ተዘይ ሁሉ ያሉ ክርስቶስ ከተሰራ ከተሽሐን ዓመተ ምህረት ስጋ ሐጂ ክርስቶስ ተሰውይና አይን ተዛርናልና መንፈስ ቅዱስ ይደረጋግጸና ለህና ያና ክርስቶስ ሲቀልፈው መንፈስ ቅዱስ ይደረግጽና እስቲናው ስጋ ሐጂ ልብና ከምስል ተሳልሎ ክርስቶስ ስለዚህ ጳውሎስ እዚህ መስማየ 3 ዓመት አብኤቴ ሰው ተቀምጡ 3 ዓመት ተቀመጥ ከሎ ዝማሃው ትምጣት ሓደ ፍብሪ ዝብል ናይ ፍብሪ ትምቲ ኩላን ሰው ድሕሪሁማ ጳውሎስ ይጽሕፋ ጳውሎስ ይጽሕፋ ኮለግን 3 ዓመታት ቦታ ተቀምጡ 3 ዓመት ተቀመጥ ከሎኻ አብቲ ትምርቲ ድሕሪሁማ ኤፌሶን ብዙሕ ግዜ ብዛዕባ ፍቅሪ ተዛረብያ ስለዚህ ብዛዕባ ፍቅሪ ይዛረብ ብዛዕባ ፍቅሪ ሰብ ሓዳሩ ይዛረብ ብዛዕባ ፍቅሪ ክርስቶስን ይዛረብ ስለዚህ እነሆ ክርስቶስ በጃና ካብ ሓለተ ስለዚህ ሙዕሽቶ ጨና ነፍሱ ካብ ሃበና ንሕናው ብፍቅሪ ንመላለስ ካይድ ክርስቶስ ካብ ኣፍቀረና ንሕናው ብፍቅሪ ንመላለስ ካይድ መልሱ ኣብቲ ናይ ኤፌሶን ቤተክርስቲያን ተሪእሞ ብዛዕባ ፍቅሪ ይዛረብ ዘሎ ክርስቶስ ካለ ፅሑፋቱን ኣለዎ ግን እዛ ናይ ኤፌሶን ቤተክርስቲያን ድሕሪና ኣብቲ ዘመነቲ ኤፌሶን ብደረጃ ሃገር ኣዝያ ሶር ሃገር ኢልያ ኣብቲ ክትርከብ ታሽምያ እዛ እዚ ከተማ እዚ ኣዝዩ ምዕቡል ከተማ ኣብ ግዝኣት ሮሜ ዝነበረ ከተማ ኣዝዩ ከዓ ብናይ መነባብሮ ብስራሕ ብኢኮኖሚ ምቹው ዝነበረ ካብ ኩሉ ሃገራት ካብ መፅኦም ኣብቲ ቦታ ዝመፁ ዝነበሩ ሰባት እዮም በዚ ምክንያት እዚ ኣብ ኤፌሶን ወንጌል ምስ ተሰብከ ጳውሎስ ሽዑ ኣብ ኤፌሶን 3 ዓመት ተቀመጠ 3 ዓመት ከመጠ ኮሎ ናይ ኤፌሶን ቤተክርስቲያን ዳዓበየት መፀ ኣስፋሕቲዓ ሱር ሰዲዳ በርቲዓ ሪደንሽን መፁ ምግላት መፁ ናይ እግዚአብሔር ሓይሊ መፁ ቅብዓት መፁ እታ ቤተክርስቲያን እንዳስፋሕትሐት መፅያ እታ ቤተክርስቲያን ሓያል ቤተክርስቲያን ነይራ እንድሕር ኣስተውዒልኩም ኣለኩም ኣብ ምዕራፍ ክልተ ዮሃንስ ዘላ ቤተክርስቲያን እዛ ቤተክርስቲያን እዚኣ ከዓ ኩሉ ብመንፈስ ቅዱስ ብኩሉ ዝተመልአት ኮይና ናይ ምልላይ መናፍስቲ ዘለዋ ሓይሊ ዘለዋ ቤተክርስቲያን ነይራ ሓደ ካብ እንታይ ነው ጎይታ ኢየሱስ ክርስቶስ ነቶም ኣብ ማእኸልካ ዘለው ሃዋርያ ኢና ዝብሉ ሃዋርያ ከም ዘይኮኑስ ፈሊጥካዮም ኣለኢኻዮም እዚኣ ቤተክርስቲያን እዚኣ ናይ ምልላይ መናፍስቲ ናይ ትምህርቲ ስሕተት ፈሊያት ትፈልጥ ዝነበረት ቤተክርስቲያን እንታይ ዝኸሙ ገይርዋ ትምህርቲ ናይ ጳውሎስ 3 ዓመት እዚኣ ባርዚኣቶም ብሕቅባት ተቐቢሎም ብሕቅ መንፈስ ቅዱስ ተቐቢሎም ኣብዛ ኣብዚ ቦታ ዝተቐሚጠ ክምህር ኣለሚሩ ሚሩ ውፅኢት ፍረ ዝረኸበሉ እታ ቤተክርስቲያን ድሕሪኢና ኣዝያ ሓያል ቤተክርስቲያን እያ ስለዚህ እግዚአብሔር ይመስገን ይሁን ናብ ጳውሎስ ከሐልተ ነታ ቤተክርስቲያን ክዛረብ ይለቀቁ ግን ታ ቤተክርስቲያን ፍቅሪ ትምህርት ዝተማሃረት ያ ኣብቲ ራእይ ዮሐንስ ግን ፍቅራ እንዳዝሓለ ዝመፀት ቤተክርስቲያን ኣብዚ ቦታ እዚ ግን ፍቅሪ ክርስቶስ ትርዳ ሓለት ላንፍጠት ፈሊጥኩም ኣለኹም መንፈሳዊ ፍልጠት ትረኺብኩም ኣለኹም ፀጋ ኣምላኽ ተገሊፅልኩም ኣሎ ሓይሊ ትገብሩ ኣለኹም ኩሉ ነገር ትገብሩ ኣለኹም ግን እታ ንኩሉ ሕልፍ ትላ ፍቅሪ ክርስቶስ ትፈልጥዋ ትፅልየኩም ኣለኹም ስለዚህ ለምን نحن كبيتكريستيان فقر ክርስቶስ كردعنا እግዚአብሔር ይመስገን ስለዚህ የተመረጠኝ ፍቅር ክርስቶስ كردعنا ሃሌሉያ ፍቅር ክርስቶስ ምንዳ ገለ አናሽተ ሐሳባት ቃል አምላክ ይዘበጽ ያለው እግዚአብሔር ይመስገን ይሁን መጀመሪያ ሕጽራ ቢረገው ጸለለ ይዘለው ምስትግዚአብሔር ፍቅርና እግዚአብሔር አቦ ፍቅርና እግዚአብሔር አቦ ዝጅብሮ ከመጀመሪያ አዳም ምስተፈጠረ አዳም እንዳይሉ እግዚአብሔር በምስልና ነጥና ሰብፍጣር በረሉ በምስልና ነጥና ሰብፍጣር ምስለ ሰብ መልክ አምላክ ምስለ አምላክ ተፈጥሮ ሰብ ክቡር ሰብ ከዋረዳ ይግባው ሰብ ከሐስና ይግባው ሰብ ከመታና ይግባው ሰብ ከቀና ይግባው ሰብ ከጸባ ይግባው ፍቅርና እግዚአብሔር ተፈቅረ በዚህ ምክንያት ዝኻ ኣብ ገነት ኤደን ነሩ አዳም እንደገና መስከተሩ ኣብ ገነት አምጥተው ጽቦታ ድሪ ይዋን መጽያ ድሪ ይፋድሩ ጊዜኻ ተመለሱ ኣብ ትቦታኻ ባዕሱ ኮይኑ ማለት እዩ እግዚአብሔር ማለት እዩ አዳም ወዲሙ ይሁን አይደለም እግዚአብሔር ጥራይ ሆኖ ባዶ ሆኖ ሽዑ እግዚአብሔር ጋር ደወለ ሆኖ ነበር ወይ ወጥፈርና እግዚአብሔር እጁን ፍቅር አምላክ ከዚህ አደረገ በዚህ ምክንያት እዚህ አዳም ካ ሃሌሉያ አገነት ኤደን አትዝነበረ ቦታ ልክ በእግዚአብሔር ተፈቀዩ ከም ዝነበረ ፍቅር አምላክ አይሓደጎ አገነት ኤደን ወላም ሶለቆ ፍቅር አምላክ አይሓደጎ ድሕሪ ናብዛ ምድር ዚያ ከያ መስወጠ ነዛ ምድር ዚያ አባሪ ሁሉ እንታይኖ ምድሪ በቃ ክሳዕ ዘላ ክሳዕ ወዳት ዓለም ትፍረይ ትብዛሕ ትባረክ
قوعي عتيد أيه قارت يلو دكنا من يسخا يقول فترة جزاء يلو فقرنا إجابير أبو عبدك سبات كمزينين دعري إجابير السلس كنيه دعري يوحنا السلس عشر شكشة عطا يلو أتي نزل على التقعات كي كونينو نتحدى ودنتي حدا ودو برجع عدال مسب متعرع برجع عدال أملاك بتحدى ودي زعمني نزل على اليوم كركم بالخيطة نود برجع ساعة ساعة كل زين على ما ترى أمسي نجابير أبو فقر ساعة زين أمري دعيب هاليلويا ناي كريستوس فقرينا هني ناي كريستوس فقرها بجزع تقادو بجزع دليتو بفتاو نتاي كوينو برجع كوينو بتشعب زين دريزي فاتي لما كدهن نسب كدهن እግዚአብሔር ታይቶ ዮሐንስ ታይቶ ነው ገሸን አምላክ ኃጢአት ዓለም ዘኸበለ ዮሐንስ ገሸን አምላክ ዝላኸ ገሸን ኢየሱስ ክርስቶስ አምላክ ዝላኸ በግል ክርስቶስ ካብ ዝምድር ዝመጽ እግዚአብሔር ተመስገን ነው እትጥረለዩ ናይ ክርስቶስ ፍቅርኻ እንታይ ገይሩ ክርስቶስ ካ ኣብ ኢሳይያስ 53 ከነን ቢልና ሃሌሉያ ኢሳይያስ 53 ካብ 3 ክሳብ 5 ብለ ካብ 2 ክሳብ 5 كبرت ديني بلا إذا كم عطشي بلا كابتن تكسح مني ساس حمسة ثلاثة كابتن تكسح حمشة أكملوا كم شافرن كم تكابلوا تقدر زوج سورن شباب ملكن وكابن أين برون مصرينا يوزم الجنات ريت أين برون نعوقن بسبب دربيني بعد ساي بحمام لدوي كم تأكل جاتهم زبول بقولوا سب توارد نحنا ونقلبها أي قطرنا بحق نسونه ما مناطوره نسقينا خاء نفسه تعالى نحنا قنا كم توقعن بإግዚአብሔር كم تقسفن كم تواردن غيرنا أقاطرنا نسوقنا بسر جبلنا قصد بسر أبسانا لما تخدكته نحنا سلام من تكركب مدفعتنا وورده نحناون بسمبراتو حونا آمين بتوار كمان حوي طبعا እግዚአብሔር كله خلنا هاليلويا أنت يمين هاليلويا بسرعة يقولك عيقات أرنين والحد عتقدسنا مني بالهاليلويا بحمام بعد سقي بحمام ندينو كنت بتصوم زبر بقولو هاليلويا ملك عمك على ينورن زقدس اللي سبعين بلانينو كنت يقول لك بقى هاليلويا أكاد سعوكا كولدو من حسويب ولدو مالت نحناينا نحنا ولا يذكرنا يوم السنة وسبع يذكر وسبات الله نيسو زيتوا وسبات الله أولدو من ذكرين ولدو نعاك خدعن زغلقوا بمكرة زغلقوا ناي كريستوس فقري زقبروا هاليلويا هذا إكسامير استمسكيهم أبتي زرد عنا زلو اتناي كريستوس سغاي اتناي كريستوس سغاي اتناي كريستوس مكرة من عباش بعضو عيد امتحان خون قل كثير خون لها اتناي كريستوس نسوي بلا العلا حمام نايم نعنا حمام لا تكي حمام لا تكي حمام وشنو حمام مالت كانسر ايجابي عاصو ايكونن حمام مالت حاجات مالتي حمام مالت حاجات مالتي بسر قبل نعنا كبكس عبد يخافون لك قبل إن ينسوا يخايب الشعور قبل إن يقات كلنا حاجات إن يقات كلنا مصطفى لنا كله بس إكزامي ربو سلم كلنا داي بينو نحن السلام كنركب أكلنا تخد كتيب أبسا كلنا أو نعلم أو جوغيب لا يكون لنا حاجات أو نعلم كريستوس ونغيب هاليلويا تعبساتنا على حاجات من علم ونغيب وزع صاب الزنا قالت بعمره عين الدوني قل هاليلويا قال إكزامير مسكنة الكاذب ناتكا حاجات ناتكا موت ناتكا تفعاتي كريستوس أتمسكن تغطيتو أتمسكن تبريتو سلطان كريستوس حدث تبلا بغري مالك انتاي مالكا هيوت بهيوت تغطينو هيوت بهيوت تغطينو هيوت كريستوس نعاقايبك كان عقيبك هيوت كان سخارتك هيوت بحرارتنا إذن إذا مدر هيوت تزغوه نسبع سعامتنا إذا هيوت من أخذ من أي خلالنا إذن مدر هيوت تزغوه عبد مدر كان من باب سغاي نزح عبد مدر كان هلونا بزح
إذا هيوت تياسنا زخطنا كريستوس نحن هيوت رخينا እግዚአብሔር ይመስገን ይሁን እዚ ክርስቶስ ጌሞ ዘሎ ፍቅሪ ክንዳካ ከሎ ሽዑን ስራ ብዛዕባ ፍቅሪ ዘለካ ራእያ ንሕዋትካ ክትፍቅር ነቶም ተፊኦም ዘለዉ ክትፍቅር ነቶም ንስዮም ዝኸም ዘለዉ ክትፍቅር ነተን ዝጠቕዓ ዘለዋ ነፍሳት ክትፍቅር ነቲ ጠፊኡ ዘሎ ሓውካ ክትደሊ ፃዕርታትካ መልሲ ዝውሰን ፍቅሪ ኣብ ውሽጥኻ እንዳነደደ ፍቅሪ ነፍሳት ፍቅሪ ዝጠፉ ዘለዉ ፍቅሪ ናብ ገሃነም ዝኸዱ ዘለዉ ፍቅሪ ናብ ሲኦል ዝኸዱ ዘለዉ እንዳተረዳእካ ኢኻ ትኸይድ ክርስቶስ ነታ 99 ኣባጊዕ ሓዲግ ይብለና ነቲ ሓንቲ ነፍሲ ክደልያ ይኮነ ነበረ ይብለና ፍቅሪ ናይ ክርስቶስ እንተደኣ ተረዲእና ኮይኑ ናይ መስቀል ዝኸፈሎ ዋጋ ይብል ክርስቶስ ኣብ ሮሜ 5:8 ገና ሓጢአተኛታት ኮነና ክርስቶስ ኣብ ክንዳና ወዲሞ እታ ፍቅሪ ንዓና ገልጸልና ኣሎ ኢየሱስ ጎይታ እዩ ናይ ክርስቶስ ፍቅሪ ተገሊጹ ለመመስከቱ ሳውዛ ኣብ ክንዳኻ ህይወቱ ብምሃብ ሓጢአተኛ ኮለኻ ክርስቶስ ኣብ ክንዳኻ ብምማቱ እታ ፍቅሪ ክርስቶስ እዚኣ ያተቀበልና ፍቅሪ ክርስቶስ እሳያ ሃሌሉያ ህይወቱ ህይወት ይብካ ናይዚ ምድሪ እዚ ህይወት እንተኮይኑ ሓፂር ናይዚ ምድሪ እንተኮይኑ ህይወት ኣይኮነን ስለዚ ዘለዓለማዊ ህይወት እታ ኣተስኪና ዘለ ተስፋ ናይ ዘለዓለም ህይወት እያ ሃሌሉያ ስለዚ እንታይ ኢሉ ሕማምና ወሰደን ብሩኻት ኣሕዋተይ ሕማም ማለት ሓጢአት ማለት እዩ ሕማም ማለት ሓጢአት ማለት እዩ ንሕና ብሓጢአት ሓሚምና ነርና ንሕና ብሓጢአት ሞት ተፈሪድና ነይሩ ክርስቶስ ግን ንዓና ሓጢአት ኣልዒልዎ ሕማምና ወሲድዎ ሎሚ ድማ ሓጢአት ዝገብር ሰብ ንክርስቶስ ኣይፈልጦን ማለት እንዳፈለጠ ሓጢአት ዝገብር እንዳተረድኦ ኮነ ኢሉ ሓጢአት ዝገብር ሓጢአት መዓልቲ ተዳልዩ ነቲ ሓጢአት ስግዱ ዝውሕጦ ዝበልዖ ሓጢአት ክገብር እየ ጋሩ ናብ ሓጢአት ዝኸይድ ሰብ ሓጢአት ንክርስቶስ ዋጋ ክፍልዎ እዩ ፍቅሪ ክርስቶስ ክሳዕ ዘይተረዳእካ ዋጋ ክትከፍል ኢኻ ሓጢአት ዋጋ የኽፍል እግዚአብሔር ኣቦ ሓጢአት ዋጋ ክኸፍል ኣሎ ኢሉ ወዲዎ እዩ እግዚአብሔር ኣቦ ፍቂርና ሓጢአት ክንገብር ከለና ጠበቃ ኣለና ንስሓ ኣለና ግን ዝዘራዕና ኢኻ ንዓልቶ ኢና እዚ ኸ እንታይ ማለት እዩ ተይኩኒ ሰብ ሓጢአት ምስ ገበረ ነቲ ሓጢአቱ እግዚአብሔር ኣቦ ምሕረት ይገበሩ ኩነኔ የብሉን ሓራይ ግን ነቲ ሓጢአቱ እንተነየ ቋሪፅዎ እቲ ዝዘርዖ እዩ ዝዓፅም ኣነ ከም ግቦም ክህቦም የብል እግዚአብሔር ካብ ብኻሊ መገዲ ተይና ጻድቕ ፈራዲ ምዃኑ ፍለጡ ኢኹም እግዚአብሔር ፍቅሪ እዩ ህይወት ይብናይ ግናኸ ንእሱ ንሓጢአት ዋጋ ከፊሉ ከሎ ንስኻ እንዳተፈለጣ ኾነ ሓጢአት ትገብር ተዳኣለኻ ኮይንካ ንክርስቶስ ከም ብሓድሽ ትሰቕሎ ኣለኻ ብኻሊ መገዲ ሓጢአት ዝገብር ካብ ዲያብሎስ እዩ ሓጢአት ምስ ገበርካ ግዜ እንዳዓፀብካ ክትከይድ ከለኻ መናፍስቲ እከዮም ዝቆፃፀሩኻ ክርስቶስ ግን ምሕረት ገይሩ ካብዞም መናፍስቲ እግርከይ ሓራ የውፅእ እንደገና ሓመልሱ እንደገና ከዓ ምሕረት ይገብር ሕማምና ወሰነ ዝመዘሎ ለዚ ስለዚ ካብ ሕማምኩም ተፈዊስና ኢና ይብላሉ ብስምራት ቁስና ሓዊና ኢና ይብላሉ ሎሚ መዓልቲ እዚ ቃል ዝናሰቡ ከለኹ ሕማም ኣለኒ ዝብል ክፅልየሉ ይኽእል ቃል እግዚአብሔር ህያው ብስምራቱ ሓዊና ይብላሉ ዝሓመመ እንተሎ ክፅልየሉ ይኽእል ቃል እግዚአብሔር ዝትውሳለ ይኮንኩ ዝተውሶ ስለዚ እግዚአብሔር ዝተመስገን ይኹን ንሕና ኻ ብስምራቱ ሓዊና ኢና ይብላሉ ስለዚ እግዚአብሔር ተመስገን ይኹን እታ ፍቅሪ ክርስቶስ ናይ መስቀል ስራሕ እዛ ናይ መስቀል ስራሕ ህይወቱ ብምሃብ ኣብ ክንዲ ኣነ ዝመውት ንሱ ህይወቱ ይብኒ ኣነ ኻ ዘለዓለማዊ ህይወት ረኺበ እዚ ፍቅሪ ክርስቶስ ኣብቲ ናይ መወዳእታኻ ሃሌሉያ ሓደ ሰብ ቃል ኣምላኽ ከም ብበለይ ብኻሊ መገዲኻ ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ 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 ሰዓት ክሕለ ኢየሱስ ጎይታ ሃሌሉያ እግዚአብሔር ተመስገን ይሁን
ኤፌሶን 2:19 ሓደ ሰብ ከም በለይ ኤፌሶን 2:19 እምበእርሲ ንስኻትኩም ኣብቲ ኢየሱስ ክርስቶስ ባዕሉ እምኒ ማእዝኑ ዝኾነ መሰረት ነቢያትን ሐዋርያትን እተነደቅኩም ደጊም ደቂ ዓዶም ንቅዱሳንን ስድራ ቤቱ ንኣምላኽን ኢኹም እምበር ኣጋይሽን መጻሕተኛታትን ኣይኮንኩምን። እግዚአብሔር ይመስገን ይሁን። ኣብዚ ፋንታይና ንሪኦ እግዚአብሔር ይመስገን ይሁን። ቅድሚዛ ጥቅሲ ዘላ ግን እቲ ናይ መስቀል ስራሕ ምስ ተፈጸመ ዝኾነ ነገር ኣሎ። እቲ ዝኾነ ነገር ሓትና ምናሽማ ዘማለት አዲስ አበባ እንታይ ዘሚራላ መዳኔ ይገርመኛል መዳኔ ይገርመኛል ታምር ያሰኘኛል ከዚህ በላይ ተአምር ምንድነው ለኔ ሲነጋ ከዚህ በላይ ተአምር ምንድነው ሲኦል ሲዘጋ ከዚህ በላይ ተአምር ምንድነው እስር ሲፈታ ከዚህ በላይ ተአምር ምንድነው ጠላት ሲመታ መዳኔ ይገርመኛል ታምር ያሰኘኛል ምድሓና ተአምራት ሰሞኑ ምድሓንካ ተአምራት ይበሎ ሃሌሉያ ምድሓንካ ተአምራት ምክንያቱ ሕጂ ክርስቶስ ምስተሰቅለ ወጊዕልካ ይበልዎ ሃሌሉያ ማዕሰርትኻ ተፈቲሑ ይበልዎ ሃሌሉያ ሲኦል ተዓቲ ይበልዎ ሃሌሉያ ጨራይቶ ወጊዕላ ዘሎ ወጋሕታይ ንዓና ወጋሕታይ ንዓለም ግን ፀበባይ ንዓለም ግን ፀልማት እዩ ስለዚህ እግዚአብሔር ተመስገን ይሁን ኣብዚ ተዳሪናዮ ክርስቶስ ኣብቲ መስቀል ምስተሰቅለ እንታይ ኮይኑ ንዓና ወጊዕልና ፀልማት ዝነበረ ብርሃን ኮይኑ ሃሌሉያ ሲኦል ክላብቲ ዝግብዓና ደጌታ ሲኦል ተዓፅዩ ንዕሊና ሃሌሉያ ማዕሰርቲ ብሰይጣን ተኣሲና ነበርና ኣብ ትሕቲ ባርነት ሰይጣን ዝነበርና ሓላወፅና እግዚአብሔር ተመስገን ይሁን ንዕሊ እንታይ ጌርና ክርስቶስ ደቂ ዓዶም ንቅዱሳን ስድራ ቤቱን ኣምላኽ ጌርና እንታይ ጌርና ቤተሰብ ጌርና ቤተሰቡ ጌርና ስድራ ቤቱ ጌርና ኣበይ ኣቐሚጥና ኣብ ቅዱስ ቦታ ኣብ ሰማይ ኣቐሚጥና ስድራ ቤት ጌርና ሃሌሉያ እንታይ እዩ ሕጂ ድሓን ኣብ ኮነ ክትፈትሑ ትጠቕሲ ዕብራውያን ምዕራፍ ኣስካብ 14 ዘላ ክተንብበለ ኢኻ ድሕሪኡ ናብቲ መጨረሻ ከይደ በዚ ምክንያት እዚ ክብሪ ንኣምላኽ ኢየሱስ ጎይታ እዩ ስድራ ቤት ምስ ገበረና እንታይ ጌርና ቤተሰብ ጌርና ብስጋን ደምን ከዓ ሓቢርና እስከ ንትኻኹም ብስጋን ደምን ክርስቶስ ሓቢርካ ይበሉ ኣብ ዘርኢ ኸዓቲ ዝከበሉ ሕጂ ዕብራውያን 2:14 ንበለ ሃሌሉያ ዕብራውያን 2:14 ሃሌሉያ ንዘይ አብርሃም ዘከረው ንመላእክቲ ዘከረው ይብላለሁ መላእክቲ ዝወደቁ መላእክቲ ለውኮ ዲያብሎስ እኮ ወዲቁ እኮ ብትዕቢት ወዲቁ እኮ ግን ንዑ ዘከሮም ንመን ዘኪሮ ነቶም ውሉድ ዘር አብርሃም ብእምነት ዝጸደቁ ንክርስቶስ ዝኣመንዎ ንዖም ተጊሮ ብስጋን ደምን ሓቂቦም ኣብ ዘሮማት ካብ ሓንቲ ድንግል ተወሊዱ ካብ ሓንቲ ጓል ኣንስተይቲ ዝኾነት ሰብ ዝኾነት ድንግል ኣብ ከብዳ ተጠሊሱ ዘርኢ ብደም ስጋን ሓቢሩ በዚ ክርስቶስ ተወሊዱ እንታይ ኮይኑ ፋሚሊ ኮይኑ እቲ ፋሚሊ ክነግረኩም ኣነ ሕጂ ንምሕረት ተመርዐየ ኣለኹ ኤደን ኢየሩሳሌም ካብ ምሕረት ወሊደ ኣለኹ ንምሕረት ይሕዋታ ኣነ ቤተሰበኒ ዋላ ኣይኮንኩም ደቀይ ቤተሰበኒ ዋላ ኣይኮና ስለዚ ምስቲ ገዛ እንታይ ኮይና ኣለና ስድራ ኮይና ኣለና
ክርስቶስ ቤተሰብካ ይበሎ ክርስቶስ ቤተሰብካ ይበሎ ምስ ክርስቶስ ዘለካ ፍቅሪ ቤተሰባዊ ፍቅሪ ይበሎ ምስ ክርስቶስ ዘለክ ፍቅሪ ስድራ ቤታዊ ፍቅሪ ይዘለበሎ ናይ ዘርኢ ፍቅሪ ዘለካ በሎ ሓዊ ሓበሎ ቤተሰቢ ሓበሎ ስለዚ ቤተሰባዊ ፍቅሪ ዘለካ ምስ ክርስቶስ ስልካ ይኮነን ክርስቶስ ስኻና ተጨነቃ ሆነኻ ትፀላያ ብዕሊኻ ተጥለና ገበረ ኾሎ ሓይሊ ፀልማት ሓይሊ ገለመለ ሕማም ድኻም ኩሉ እናበረ ኾነ ስዑና ይርኢኒ ቤተሰቢ ኢኻ ቤተሰቢ ከምኡ ዝብል ኣሕዋተይ ብምባር ይሓፈረን ብመንፈስ ቅዱስ እንተኑ ኣብ ዮሃንስ ቀዳማይ ዮሃንስ ድሓን ሕጂ ካብ ሕጂ ቀላምና ክፈካ ሓጌ ኣብ ቀዳማይ ዮሃንስ ምዕራፍ 3 ሓደታ እዩ ወይ ሕዋተይ ولد أملاك البحر أبو كميز بين الفقري عمل ويو كميز بين الفقري هنا أنت الفقري كم ولد تجابي ولد ما يتعمل تسكت تسمو يا مالدي نوما ولد يكونن مسيجان كميز دولا يكونن كمل عميز دولا جاي كمل تسكت تسمو دولا جاي سلسلة تتعهم زوجة كمل تسكت دولا كعبلو كمل عليه خمس خانة تحتكم كعبلو كمل هاليلويا سلازي مس كريستوس زلنا فقري حولناتي زلنا نحن كريستوس حوايو نحن كريستوس بيتساوي تحسب وقت غيرها آمين سلازي زمان تمسكنهم مس كريستوس زلنا فقري فقري ريال فاميلي ناينبوس بيتساوي ناسكم ناينبوس بيتساوي آمين هاليلويا Praise God. سلازي ناينبوس بيتساوي Amen. هذا ريال فاميلي برنسس فاميلي not princess Royal family. Amen. هاليلويا لا غوستا يبقى زعل غوستا بيحكي غوستا ناي غوستا فاميلي غوستا ناي غوستا فاميلي تريمون دا فاميلي كني باجت يسل على ربع حنا وانا يوم لا فاميلي خاطرنا خدي ملعب مع حاجه حلو ما تسوي ولا خدي عندنا لا تدري ولا لا قاعد عبد هاي ما لا شنو امين انت ما تجي تعال تجي تساسا تجي تنزل هاليلويا كيف سراوي تنزل داي تقول جاي كتبالي ويوم يا كامل حلو من بعد امين سلازي او كان صحكان تايم لسه نسبك الزكروس تايم هاليلويا سبك الزكروس تايم حديثكم كما خدكم ما حاول اسمعني كريستوس انتاي زعكير كانوا انتاي جير كانوا نسخه ولا حدا نفس زبالة هاي نحن قاعد صينا لنا حد زبالة نحن قاعد زرينا لنا أبو حبوي مرة تلاقي لا زين زرينا العلم كريستوس فتينا كيرنا يجبرنا لنا قريبنا مرسي لنا سلازي ناي بيتسب بوداي ناي فاميلي بوداي أكاد سرقات عينين لسخاتكم كابت زيكات زري توالدكم كما يتعزى توالدك توالينا آمين إنيا كما يتعزى نسكوال هاليليا أنا كم زيكات الزري ونسكو هاليليا أنا كم زيكات الزري Praise God زيكات الزري زلكي سنعطى خطوة لزيكات الزري زلك أنا تزل هاليليا سلازي تعيز لنا زلدعنا زلو كلنا نحن ريال فاميلينا ناي كريستوس بيتسبنا قداينا مس يسوس قداي نترا يكون قداي زرعونا لو سلازي هاليلويا كل قوتا خبرها مستحسن تعيتها يسوس قوتا هاليلويا بعد بمسألة إتيسون المعلق حوش تخليته كانت بنا وداتا تقصي كريستوس كانت عم معازا شناغير وكذا سمسوات كان هاليلويا كابت كلنا نحن بفقر المالالس آمين سلسل بفقر المالالس نحن وداتا هاليلويا بقى كنا مسكينة هاليلويا تساعدك عافية الله